افسر دستیں، ماشاءاللہ ڈاکٹر دستیں۔ پروفیسر ڈاکٹر اصغر دشتی، شما کلاں شہ پیشا اے چیز ما جست کناں کہ کراچی ءِ اسٹوڈنٹ یا کوئٹہ اسٹوڈنٹ ما، مطلب مسائل نے ما چے فرق ایں اور تعلیم نے ما چے فرق ایں؟ کراچی ءِ جو زیادہ تر اسٹوڈنٹس آں، ہمودے لوکل اسٹوڈنٹس آں، ہمودا نشتگ آں، ہما چاگرد آیانی وتی میتگ ءِ، آیانی شہر ءِ۔ کوئٹہ اسٹوڈنٹس اگر جو کوئٹہ ءَ بھی استاں تو ما گندے کہ آ یا تو خضدار ءَ چہ اتکگاں یا مکران ءَ چہ اتکگاں یا لورلائی، ژوب اور جو ریموٹ ایریاز آں، اود ءَ چہ اتکگاں۔ تو آیانی ادا رہائش ءِ بھی مسئلہ آں، جو کوئٹہ اسٹوڈنٹس آں، آیانی ادا ہاسٹلز آنی مسئلہ آں، آ پدا وتی لوگاں چہ سک دیر آں۔ تو کراچی ءِ توکا اے وڑے سچویشن نے، کراچی، ہاں، باقی جو کراچی ءِ جو بلوچ اسٹوڈنٹس کایاں، مئے کرا مکران ءَ چہ کایاں، خضدار ءَ چہ کایاں، کوئٹہ ءَ چہ کایاں یا پورے بلوچستان ءَ چہ کایاں، تو آیانی بھی ہمے سیم مسائل آں کہ یک تو کلچرل پرابلمز آیاں شروع ءَ بھی۔ کراچی یک مزنیں شہرے، بالکل۔ میٹروپولیٹن سٹی اے، اودے کلچر کمو ادے کلچر ءَ چہ ڈفرنٹ اے۔ تو آیانا شروع شروع ءَ اسٹارٹ ءَ وترا ہوار کنگے خاطرا، وترا انکارپوریٹ کنگے خاطرا کمو پرابلمز بھی، چیا کہ آیانی وتی یک ٹریڈیشن استاں جو زیراں وتی گوما کایاں کراچی ءَ۔ تو پدا آہستہ آہستہ ما اے گندے جو مئے ایکسپیرینس اے کہ آ وترا بہرحال ضم کناں اور ہما چاگرد، ہما سوسائٹی توکا وترا جو استے نا ہوار کناں۔ بالکل۔ ڈاکٹر زاہد دشتی، شما چون زانے کہ مطلب نوجوانانی کردار چکر اہم اے یک ملک ءِ ترقی واسطہ؟ جی، مہربانی۔ نوجوان ورناہانی کردار اے واسطہ ارزش داری کہ نوجوان با آہانی توکا انرجیٹک آں، آہانی توکا طاقت است و آؤکیں دور ءِ عاقبت ہم۔ بالکل۔ تو نوجوان آبادی ءِ لیول ءَ ہم، ملکی سطح ءَ ہم آئی ءِ کچ و کساس چہ 50 درسد ءَ گیش ایں۔ تو نوجوان اگاں جوانیں راہ ءَ رہادگ باں، ایجوکیشن، تعلیم، او جوانیں مثبتیں چیزاں، تو آ معاشرہ ءِ واسطہ، وتی قوم ءِ واسطہ، وتی مات پت ءِ واسطہ یک جوانیں فائدگی باں۔ اگاں ہمے ورنا نوجوان ردیں راہاں برواں یا نشہ و کاراں بہ بی یا بیکاری ءَ برواں یا ایجوکیشن ءَ چہ دور بواں یا زندگی ءِ شریں و مثبتیں چیزاں چہ دور بواں، تو ایشی چہ ظاہر بی، آ فیملی ءِ واسطہ ہم تاوانی گپے و ہمے وڑا خاندان بی، قوم بی، علاقہ بی، تو آئی ءِ واسطہ یک مزنیں مطلب شومی تو گوشت کنے۔ تو مئے سرپد باں کہ دنیا ءِ دیما شتگیں ملکانی توکا وتی نوجواناں، وتی نودربر و اسٹوڈنٹانی، آہانی تعلیم، آہانی دیما برگ ءِ واسطہ، آہانی ٹیلنٹاں دیما آرگ ءِ واسطہ مزنیں کارے بوتا۔ اگاں دیما شتیں ملکاں ما گندیں تو آہانی مزنیں سورس، ذریعہ، وسیلہ ورنا بوتگاں۔ بالکل۔ و بلوچستان ءِ ورنا ہم من نہ گوشاں کہ مکمل ردیں راہاں روگاں، بلے مزنیں آبادی ایجوکیشن ءَ آہگا ایں، پی سی ایس، سی ایس ایگزام ءِ تیاری کنگا ایں، ہر شعبہ زندگی ءِ توکا وترا منارینگا ایں۔ تو اے جوانیں چیزے، لائبریری ءِ توکا نشتگاں و ہمینچو کچ و کساس ءَ نشتگاں کہ اودا نندگ ءِ گنجائش نے، مطلب سیٹ نیست ایں۔ تو ایشی ظاہر بی کہ نوجوان دیما شتگاں، بلے انگا سرکاری حوالہ ءَ نوجواناں دیما برگ و آہانی پلیٹ فارم جوڑ کنگ ءِ واسطہ اشد ضرورت ایں تاکہ مئے نوجوان چہ نشہ بدیں کار ءَ چہ مقابلہ جوانیں کار ءِ نیمگا بیاں۔ بلوچستان ءِ نوجوانانی اگر ورنانی ما ٹاؤن کنوں زاہد دشتی، اے زا مزنیں مسئلہ چے ایں؟ ایز کمپیئر ٹو پنجاب یا ایز کمپیئر ٹو اوور آل پاکستان؟ نوجوان ءِ مستریں مسئلہ اش کہ غریبی و نیزگاری استیں، ہر مات پت چکا وانینت نہ کن، یک مسئلہ و ہمیش ایں۔ دومی سرکاری حوالہ ءَ ہر جاگہ کالج و اسکول ہم کمی وتی جاگہ ہستیں، پدا لائبریری کمی ہستیں، پدا لیب و ٹیلنٹ، سوری، ایتھلیٹک اہمیں چیزے، آہاں گوں ہم گراؤنڈز و اسٹیڈیم و اے وڑیں چیزے ہم وصول ہستیں۔ و پدا علاقانی توکا نشہ و ہمینچو زیادہ ایں کہ نوجوان مزنیں آبادی نشہ گوں ہمگرنچ ایں یا بدیں کاراں چہ ایں۔ بالکل۔ پدا آہانی روزگار و سسٹم ءِ ہنچیں طریقہ نیست ایں، بزنس و کاروبار کہ اودا مصروف بہ باں۔ تو یک مسئلہ نیست، مزنیں مسئلہ، بلے بلاہیں یک پورشن انگا ایجوکیشن دیما شتا، پنجاب ءَ، کراچی ءَ، سندھ ءَ، پاکستان ءِ مختلف شہرانی توکا نشتگ و علم حاصل کنگا۔ تو مستریں ذمہ واری سرکار ءِ بی کہ آ ہمے نوجواناں دیما برگ واسطہ اسکالرشپ ادارہ جوڑ بکن تاکہ آ نوجوان دیما بیاہاں، آہانی ٹیلنٹ کہ صلاحیتی قدرتی استیں، آ دیما بیتیں۔ دیما بیا، بالکل۔ ڈاکٹر اصغر دشتی، ما شمار شے جست کناں کہ کیریئر کونسلنگ چی ایں؟ مطلب کہ باز اسٹوڈنٹ ارگا سمجھ نہیں کہ ما ایف ایس سی کناں یا ما بی ایس کناں، اشی پدا ما چے کناں؟ باز اسٹوڈنٹ ارگا۔ تو شما آئی واسطہ ما گائیڈ کنے نوجواناں کہ کیریئر کونسلنگ۔ باز جوانیں سوالے۔ مئے اسٹوڈنٹس انی اور اسپیشلی مئے پیرنٹس انی سجن چہ مزنیں مسئلہ ہمیش ایں، آئینی سجن چہ مزنیں جیڑہ و جنجال ہمیش ایں کہ آ وتی مستقبل ءِ جست نا ڈیسائیڈ کنگے حوالے چہ وتی جو فیوچر سبجیکٹس آں آئینا نزاناں۔ فار ایگزامپل، ما یک یونیورسٹی تہا وانینگ ایں تو ما گندے کہ یک اسٹوڈنٹ سے جب ما یہ جست کنے کہ بھئی تئی میٹرک چی ہے، آ سائنس ہے، انٹر کامرس ہے، پدا اچانک آ آرٹس ءَ کایاں۔ تو یعنی کہ آیانی وتی ایجوکیشنل بیک گراؤنڈ آپ ءَ نبی، پدا نہ تو آرٹس آنا صحیح سے سمجھا کہ نہ سائنس ءِ توکا ایکسپرٹیز حاصل کنا۔ بالکل۔ چیا کہ کیریئر کاؤنسلنگ جو اسٹارٹ بی آ اسکول لیول ءَ چہ اسٹارٹ بی اور کم از کم سیکنڈری لیول ءَ چہ جو ہے یہ اسٹارٹ بیاں۔ جو دنیا ءِ ہمکا ما ترقی یافتہ ملکاں نہ گندگیں، آودا باقاعدہ جب اسٹوڈنٹ سیکنڈری کلاسز ءَ کایاں تو آیانا سمجھائینگ بی کہ بھئی شمے رجحان اور شمے وتی دلچسپی کجام سبجیکٹ نی نیمگا استاں۔ پدا آودا چیا کہ ٹیچرز بھی باز ٹرینڈ آں۔ مئے کرا بدقسمتی ہمیشی کہ مئے ٹیچرز، اسپیشلی جو اسکول لیول ءِ توکا جو مئے ٹیچنگ اسٹاف ہے، آ سک باز ایک ٹرینڈ نہیں کہ آ جو استے اسٹوڈنٹس نی میٹرک والا تو ٹیچنگ آ کنی ہے۔ بالکل، انچوش ہے اور باز یعنی کہ معاملات استا تو آ پروفیشنلی ایک ٹرینڈ نہیں کہ آ اسٹوڈنٹس ءِ رجحانات نہ بسمجھا، آئینی وتی جو ایٹیٹیوڈ ہے اسٹوڈنٹس آ کجام نیمگا روگ لوٹی، ہما پہ منا پراپر گائیڈنس نیستے۔ پمشکا ما چارے کہ مئے اسٹوڈنٹس یونیورسٹی لیول ءَ بھی سبجیکٹ چینج کرنا، آئینا سمجھا ہی نہیں کہ ما کجام سبجیکٹ ءَ برویں، کچھ عرصہ وانا پدا ادھر بیک کرنا یا مجبوری ءِ تہا کوئی سبجیکٹ وانا تو پدا آئینی توکا آئینی اسکلز یعنی جو وتی ایکسپرٹیز آں، آ بھی ڈیولپ نہ بیاں۔ تو من نے سمجھاں کہ باقاعدہ مارا کیریئر کاؤنسلرز مئے کرا بیگ لوٹاں۔ اور بچار دنیا ءِ توکا نی جو جاب مارکیٹ ہے باز چینج بہ گئے۔ دنیا ءِ توکا جو نوکے نوکے سبجیکٹس انٹروڈیوس بیتگاں، جاب مارکیٹ باز چینج ہے۔ یونیسکو ءِ وتی جند ءِ یک رپورٹ استے کہ ایشیا پورا میں جو ساؤتھ ایشیا، اسپیشلی پاکستان، انڈیا، بنگلہ دیش وغیرہ وغیرہ، ادا، ادے جو اسٹوڈنٹس آں، اے مرچیگا چہ 20 سال بعد، 15 سال بعد ٹوٹلی ارریلیونٹ بیاں۔ بالکل۔ یعنی کہ انی اشنا یونیورسٹیز ءِ تہا جو ایجوکیشن دیگ بہ گئے، اے آنے والا 15-20 سال ءِ تہا اے بالکل ارریلیونٹ بیاں۔ ایڈوانس نہ ہے نا، میں چیا کہ جاب مارکیٹ چینج بہ گئے۔ اے دنیا ڈیٹا سائنسز ءِ نیمگا رو گئے۔ دنیا کمپیوٹر مختلف چیزانی تہا رو گئے، ٹیکنالوجی دیما رو گئے۔ تو مئے یونیورسٹیز، مئے اسکولز، مئے کالجز انگا آپ ہم اپ گریڈ بھی نیا۔ تو اشی باید ہے کہ اپ گریڈ بیگ لوٹی۔ ڈاکٹر، یک مسئلہ اے دستے میں نا کہ ما اگر پیتھالوجی وانگوں یا بایوٹیکنالوجی وانگوں یا آرٹس یا کامرس کوئی چیز وانگوں تو مار یک بندے ارگا کشی، یک ٹیچر کشی، کشی اسکوپ نیستے۔ مطلب، آ بندہ کنفیوز بی کہ تو دو سمسٹر وانے تو، سہ سمسٹر وانے تو، آ پیش میں والے ٹوکی کہ آ بیک پانا، تھی چنڈر وان تو، ای مسئلہ چون حل بی؟ اسکوپ اکثر شما چون ڈیفائن کنے، اسکوپ چی؟ بالکل۔ سجنا چہ پیسرا کہ مئے کرا یونیورسٹیز نی تعداد سک باز کم ہے۔ بلوچستان ءِ بازیں نودربراں، اسٹوڈنٹس آں، پاکستان ءِ مختلف ملکانی جو، پاکستان ءِ مختلف جو یونیورسٹیز آں، آودا تعلیم حاصل کنگیا۔ نی مجبوری یہ بھی کہ جو شرے ڈپارٹمنٹس آں یا جو جاب اورینٹڈ ڈپارٹمنٹس آں، آئینی میرٹ باز ہائی رو، آئینی پرسنٹیج سک باز ہائی رو۔ اچھا، پرسنٹیج ہائی رو کے وجہ اے نہیں کہ باز شرے اسٹوڈنٹس اودا اتکگاں۔ من ایشی ءَ کمو اے پیم گنداں کہ مئے کرا ادارہ کم آں۔ نی ظاہر ہے جب آپ پورا ما پاپولیشن تو کریم آ کشے، تو ڈیفینیٹلی پرسنٹیج ہائی رو، میرٹ ہائی رو۔ تو پرابلم ایشی کہ مئے کرا ادارہ کم آں اور جو ہما اسٹوڈنٹس جو وتی فیلڈ ءِ توکا شرے کارکردگی پیش داشت کت کنا، آئینا داخلہ نہ ملی۔ یا مجبوری توکا جیسے انچو تو کو پیتھالوجی ءَ رواں، کوئی فلاسفی ءِ نیمگا رو، کوئی ہسٹری ءِ نیمگا رو، کوئی بایو کیمسٹری نیمگا رو، نی آودے ٹیچرز آئین ہمے گوشاں کہ بھئی جاب مارکیٹ ءِ حوالے چہ تو ایشی ءَ کوئی انگا مئے کرا انگا تو بایو ٹیکنالوجی ہما سائنسی نیستے، مئے کرا بایو انجینئرنگ ہما پیمیں وسیلہ نے، ہما پیمیں جی ہاں، نزانی کہ بایو ٹیکنالوجی اس چی ہے۔ بالکل، باز عوام نزانی۔ تو پرابلم ایشی کہ آبادی حساب چہ مئے کرا تعلیمی ادارہ کم آ۔ اگر تعلیمی ادارہ کم مہ بیتے تو بلوچستان ءِ نودربر پورے پاکستان ءَ نشتگا تا وانگا۔ کراچی ءَ بھی استاں، سندھ ءَ، حیدرآباد ءَ بھی وانگیا، پنجاب، بہاولپور، اسلام آباد، لاہور وغیرہ وغیرہ وغیرہ۔ تو تعلیمی ادارہ جب بنا تو ایکسپرٹیز ءِ مطابق اسٹوڈنٹس وترا اودا ہوار کت کاں۔ تو بہرحال کیریئر کاؤنسلنگ ءِ بھی لیکنگ استے مئے کرا، پدا ادارہ کم آ اور جو جاب اورینٹڈ مارکیٹ سے جو ڈپارٹمنٹ آ، آ باز سک کم آ۔ تو سجے اودا اتکت نکنا، آئینا ما توکا زرت کت نکنے، تو پمشکا مجبوری آ دگہ جاگہ رواں وانگیا، نہ اودا ایکسپرٹیز حاصل کنا، نہ ادا وانت کت کنا۔ تو یہ ایک مزنیں پرابلم ہے۔ بالکل۔ ڈاکٹر زاہد دشتی، ہمیں ریلیونٹ سوال ہے، ایشی ڈاکٹر اصغر آرگا گوشتو کہ میں گندگوں کہ میں گرا نئے نا، آ تعلیم کی، آ ایجوکیشن کی ڈنی ملک اگر میں گندگوں، ٹیکنالوجیز آں، ایڈوانس ایجوکیشن ہے، تو کیا میں بلوچستان ءِ نوجوان، کیونکہ ما بلوچی ءَ ریپریزنٹ کنوں، بلوچستان ءِ نوجوانانی ٹاک کنوں کہ اے مطلب کہ چون کنائرگیں کہ آ مطلب 5 سال پسا کہ آ قابل باں کہ ما وشیں جاب یک حاصل کنوں۔ چی ءِ کمی ہے میں واسطہ؟ شما گندگی کہ نوجوان ٹیلنٹ باز ہیں، چی مارے پلیٹ فارم پیدا کنی ہے گورنمنٹ طرفا شے یا نوجوان طرفا شے کہ آ معاشی صورتحال گندی اور ایڈوانس جاب حاصل کن؟ جی۔ انچو کہ بچا ہما ساری گپ جک دیما شتیں ملکانی ایجوکیشن اسٹینڈرڈ کوالٹی برز ہیں، کوالٹی۔ بالکل۔ او آ ایجوکیشن ءَ یا وانگ و زانگ ءَ مزنیں بجٹ جناں، آہانی اولی ترجیح ہمیش ایں۔ او پدا آہانی ایجوکیشن یکیں سسٹم ءِ تہا ایں، مطلب یکیں نصاب ءِ تہا ایں، یکیں اسٹینڈرڈ ایں، مطلب آئی میڈیم و آئی اسٹینڈرڈ، غریب چوک و امیر چوک یک وڑیں۔ نوں مئے کرا ایجوکیشن ہم فرق و تفاوت استیں، یکے انگلش میڈیم، یکے اردو میڈیم، یکے آکسفورڈ، یکے اے معاملات استیں، انچو فرق و تفاوت ایں، یکے نصاب نیستیں۔ او دومی ایش ایں کہ سرکاری حوالہ ہانگو آسراتی استیں، فیس نیستیں، ہر غریب چک وانتو کن۔ ادا پدا ہر مرد وانتو نہ کن، ہر مردم کہ وسائل ہست وانتو کن۔ نوں غریب چک روزگار کن، وتی مات پتاں لاپ داں۔ تو آئی موقع نہ رسی وانگ، یک مزنیں آبادی چہ ہمدا چہ ایجوکیشن چہ زبر بی، محروم بی۔ اور دومی ایش کہ اسٹینڈرڈ نیستاں اسکولانی توکا، ٹیچرانی کمی استیں، اکوپمنٹ کمی استیں، دگہ بات، او اسکولانی جندے نہ بوگ استیں۔ ہرچیں پدمنتگیں علاقہ ہستاں کہ اود اسکول نیستیں، کالج یکے، مردمانی واسطہ روگ و آہگ معاملہ ہستیں۔ تو ہر نیمگا مسئلہ وتی جاگہ ہست، بلے شرط ہمیش کہ ٹیلنٹ مطلب یکیں چیزیں کہ اے قدرتی چیزیں، اے وہ انسان چہ قدرت ءَ اللہ تعالی داتا۔ اے تو ہر کسا رستو کن۔ ما نہ گوشیں کہ آ دیما شتیں ملک یا یورپی ملکانی مردم چہ مئے مردم چہ شتراں یا قدرتی صلاحیت۔ آہاں موقع رستا، پلیٹ فارم رستا، آہاں وانگ ءِ موقع رستا، آہاں ادارہ توکا پترگ ءِ روگ ءِ موقع رستا۔ مئے کرا موقع نہ رستا، ٹیلنٹ ہر جگہ ہستیں، ہر علاقہ ہستیں، نصیر آباد بھی، مکران بھی، قلعہ سیف اللہ بھی، ہر جگہ وتی جگہ ٹیلنٹ۔ نوں ٹیلنٹ ءَ چون پالش کنے؟ ایجوکیشن دگہ چیز نہ داں۔ ایجوکیشن تئی صلاحیتاں پالش کن، دیما کاری۔ تئی ہمے اندری توکی ہما کہ قدرت ءَ داتگیں چیزاں، آہاں ظاہر کن۔ تو کجام بھی شعبہ ایکسپرٹی بے، ترا موقع رسی تو اے بھی۔ مقصد گپ ایش کہ مئے کرا ہر نیمگا مسئلہ ہستیں۔ مات پتانی وتی غریبی، نازانتی ہستیں، چکانی تعلیم اہمیت نہ زاناں، سرکار ءِ آوڑیں دلگوش ہم نیستیں، ادارے کمی ہستیں، معاشرتی مسئلہ و جڑ جنجال زیادہ۔ تو اے معاملات ہستاں۔ منی اللہ اگاں وائنگ بباں، اگاں پلیٹ فارم دیگ بی، اگاں اسکول و کالج و یونیورسٹی جوڑ کنگ بباں، بلوچستان ءِ ورنا چہ دنیا ءِ دیما شتگیں ورناہاں چہ دیما رواں، کمتر نہ ہم۔ بالکل، شما بالکل صحیح گوشت۔ ما ڈنی ملک ءَ گندوں تو بلوچستان ءِ باز ماشاءاللہ ہر آئے دن ہر کھے استاں رزلٹ مناغاں یا یک کینیڈا بلوچستان ءِ نوجوان آہی ءَ روبوٹ مطلب جوڑ کسو بلوچستان ءِ ہی نوجوان ہو۔ تو ماشاءاللہ بلوچستان ما ٹیلنٹ باز ہیں۔ ما انو ٹونک نو فیمیل انی، زالبول انی۔ ڈاکٹر اصغر، شما چے گندے کہ شما کراچی ءَ بلوچستان ءَ کھئے کہ ایزا شما چون نظر کھئے کہ فیمیل انی، زالبول انی ایجوکیشن استے یا چون ہے؟ اے وقت ءَ پورے بلوچستان ءِ جو یوتھ پاپولیشن ہے، کوئی آپ پورا مئے ملک ءِ 50 فیصد ہے، 50 فیصد ہے۔ اور 50 فیصد جو یوتھ ہے بلوچستان ءِ الٹریٹ ہے، یعنی کہ اے ناخواندہ ہے یا تعلیم حاصل نہ کتا۔ فاٹا رند اے دومی مزنیں فیگر ہے جو بلوچستان ءِ حوالے چہ، بلوچستان ءِ یوتھ ءِ حوالے چہ۔ پدا آئی ءِ توکا بھی جو مزنیں پورشن یا فیمیل ہے گی۔ یعنی کہ اگر 50% the youth جو استے پاپولیشن ہے، آ الٹریٹ ہے، وانگ و زانگ نہ زانگ ءَ، تعلیمی ادارہ گوما ہوار نہیں یا کدی نہ شتا، تو آئی توکا بھی ایک مزنیں تعداد بہرحال فیمیل ہے گی۔ بالکل، جی، جی، بالکل صحیح۔ تو اے پرابلمز استا کہ بلوچستان یک پسماندہ علاقہ، یک پسماندہ صوبہ ہے۔ ما ادا گندے کہ سرکارا بھی آ وڑ کار نہ کتا جو کہ کنگ لوٹی۔ دور دراز علاقے ہیں، ریموٹ ایریاز ہیں، تو آودا اسکول ایکسس زالبول ءِ کرا نیست۔ پدا جیسا کہ میں ڈاکٹر زاہد ءَ گپ کو کہ ادا وتی مات پتانی وتی نازانتکاری بھی استے، آئینی کرا تعلیم ءِ ہما اہمیت نے۔ اصلا یک سوشل کلچرے نیستے۔ بنیادی ہبر اشی کہ ہمودا کلچر بھی، ہمودا کمپٹیشن بھی، ہمودا تو چارگئے کہ تئی ہمسائگ، تئی پڑوسی، تئی کیرگورے مردم، تئی سیاد وارث یک کارے کنگے تو آنا چہ سکے۔ ادا چیا کہ انچے انچے ایریاز استاں کہ اودا ما نگندے کہ اے پہ بہ گئے۔ تو پمشکا کراچی ءَ اگر ما کمپیئر بکنے تو آودا بہرحال جو لٹریسی ریٹ ہے آ زیادہ ہے اور پورا پاکستان ءِ تہا سجن چہ زیادہ جو لٹریسی ریٹ ہے ڈسٹرکٹ سینٹرل ہے گے، کراچی ءِ تہا ڈسٹرکٹ سینٹرل ایک علاقہ ہے ضلع، تو آئی ءِ توکا باز ہائیسٹ لٹریسی ریٹ ہے۔ تو بہرحال اگر بلوچستان ءِ وتی جو جغرافیکل سچویشن ہے، اے بھی تعلیم ءِ واسطہ ایک ہرڈل کریٹ کنگے کہ اسکول ایکسس نے، کالج ایکسس نے، زالبولانی زیادہ مسئلہ ہیں کہ فیمیل ادارہ نیستاں، پدا یک ٹرائبل سوسائٹی، کچھ ٹرائبل مائنڈ سیٹ اور وتی ہما سوشل بیکورڈنس، یہ سجے مسئلہ ہوار ہیں۔ پدا ادا مئے کرا کوئی انچی ہما گندے کہ کوئی نیشنل پالیسی بھی نہیں کہ ٹھیک ہے، اگر مئے یوتھ یا مئے فیمیل یا مئے زالبول اگر تعلیم ءَ چہ پشتیاں تو ما صوبائی لیول سرا کم از کم منی علما نے کہ کوئی انچے پالیسی جوڑ کنگ بیتا ہے دا، یا کوئی نیشنل لیول سرا بھی ما انچے پالیسی نگندے۔ 2.5 کروڑ جو چکاں، زاگ آ اسکول اچے آؤٹ آں۔ بالکل۔ پورے پاکستان ءِ تہا۔ ہاں۔ اور ما چیا یونیورسٹیز اچے تعلق دارے، من اے گوشگ لوٹاں کہ اے وقتا پورے پاکستان ءِ 1% آف پاپولیشن یونیورسٹیز توکا انرولڈ ہے۔ ہاں۔ اچھا، اے کدی 1.3 بھی، کدی 1.4 بھی، مگر تو اوور آل ایشی 1 پوائنٹ ہی بہ سمجھ۔ پدا ڈراپ آؤٹ ریٹ بھی باز ہے۔ ما صرف انرولمنٹ ءِ گپا کن گئے۔ پدا اے توکا ڈراپ آؤٹ ریٹ جو وتی تعلیم کمپلیٹ نہ کنا۔ صحیح۔ یعنی کہ یک ملک کے تہا 99% آف پاپولیشن یونیورسٹیز ءِ حصہ ہی نہیں۔ آ یونیورسٹیز ایجوکیشن حاصل نہ کن گئے۔ بالکل۔ تو گڑا ما گندے کہ چکا ڈراپ آؤٹ ریٹ ہے، اسکول ءِ توکا پدا، کالجانی توکا پدا، یونیورسٹیزانی توکا۔ تو اوور آل یک پالیسی انچی بھی بھی کہ جو مئے ڈراپ آؤٹ ریٹ بھی بدارے اور مئے یونیورسٹیز انرولمنٹ، اسکول انرولمنٹ اور کالج انرولمنٹ ما ببڑائیں۔ ہاں، بالکل۔ اے باز ویسے مذمت ءِ ٹوک ہستے اور باز شدت ءَ شما ٹوک کہ پالیسی ءِ باز کمی ہے، مگر پالیسی نہ۔ اور ڈاکٹر زاہد، ما شمار گو ہمیں جست کنا سوال آوت ہیں کہ ایشی حل چونے کہ شما ایشا ڈاکٹر اصغر ءَ گوشتو کہ 1.3 یا 1، مطلب کہ فگر کسے 1 چھکا دیں فیمیلز نے کہ آ ڈراپ آؤٹ بھزا کنا، تو اکھر پاپولیشن یونیورسٹی ءَ شدرا چون ما اویئرنس تو جانا؟ اویئرنس ایش ہے کہ مئے ہی پروگرام ہوں یک اویئرنس حوالہ ہے، تو لازم اے یک سلسلہ ہے۔ تو بالکل۔ باید ہے ہر کوچگ و دیہات انتو کا سیمینار و ورکشاپ و وڑیں پروگرام کنگ بباں۔ و ہر مردمے کہ وانندہ مردمے وتی میتگ ءِ تہا وتی علاقہ ءِ توکا ادارہ جوڑ بکن، انسٹیٹیوٹ جوڑ بکن، پرچہ کہ ادارہ دیما براں، فرد آوڑیں کردار نہ بیں۔ بالکل۔ ادارہ سازی ءِ ضرورت ہستیں کہ مئے ہر علاقہ تعلیمی ادارہ بباں، سماجی بباں، یا اے دگہ معاملات بباں، تو ایشانی ہم ضرورت ہستیں۔ مطلب ایش کہ پریشر انچیں ڈیولپ بی کہ مئے وزیر، گزیر، میر معتبر، واکدار، آ پالیسی ہما کناں، بالکل۔ قومی پالیسی کوئی جوڑ باں، چاہے قومی اسمبلی جوڑ باں، سینیٹ جوڑ باں، چاہے آودہ جوڑ باں، تو آہانی سر پریشر ڈیولپ بی، بلے مئے نمائندہ ہستاں، آوڑیں سد نیست۔ نہ مئے کرا عوامی، السی پریشر ہستیں آہانی سرا کہ بھئی آ ایجوکیشن ءَ وتی دلگوش بدیاں۔ انچیں بازیں علاقہ ہستیں کہ آودا ایجوکیشن نیستیں، وانگ ءِ رجحان ہم نیستیں، بلے آ وزیر آئی ءَ چے روتیں، عوام و لس مردم آئی وڑیں سرپدی و زانت نیستیں۔ اے درائیں چیز چہ پریشر، زور ءِ سرا باں، اے چو آسانی ءَ نہ باں۔ نوں سرکار ءِ دلگوشی، نہ دلگوشی ہستیں، سرکار ءِ وتی فائنینشل کرائسس ہستاں، ملکی معاملات ہستاں، چیز ہستاں، بلے وزیر گزیر وتی علاقہ تو شر کتو کم۔ بالکل۔ بازیں انچیں علاقہ ہستیں، میں کسے تعریف و توصیف نہیں، آہاں وتی گنجائش حسابا چہ دومی ڈسٹرکٹ آ چہ یا دومی ڈویژن آ چہ وتی علاقہ شتر کتا۔ تو ایشی زانگ بی کہ کاراں کے کا، واکدار کا، یہ کہ اختیار ہستیں۔ ہما پالیسی جوڑ کاں، ہما اسکول ءِ بجٹ ءَ فنڈنگ گپت کاں، آ ورناہانی واسطہ لائبریری و آڈیٹوریم، اسٹیڈیم جوڑ کتو کاں۔ تو لازم ہر لس مردم یا عام مردم کہ آ چے کتو کاں۔ نوں مئے درستانی ذمہ واری ہستیں، ہمے مردم کہ کم و باز سمجھ بوجھ ہست، زانت فکر ہستیں یا وانندہ، تو ہمے پریشر ڈیولپ بکناں، انچیں ماحول جوڑ بکناں۔ و مرچی کہ مطلب یہ مراگش ءِ ہم مقصد ہمیشہ کہ نوجوانانی اہمیت، اما مات پت ہم وتی نوجوانانی اہمیت ءَ بزاناں کہ چچو آہانی ٹیلنٹ ضروری ہے و آ چچو معاشرہ ءِ واسطہ، چاگرد ءِ واسطہ، سوسائٹی ءِ واسطہ، وتی دیہات و کوچگانی واسطہ یا ملک ءِ واسطہ چچو پائدگی ہے۔ تو اے چیز ڈیولپ آہستہ آہستہ بوت کاں، یک پارگی بوت نہ کاں، بلے ہمے رجحان بہ بی، انشاءاللہ مزنیں دیمروی کیت۔ بلے اے گپ ہم نہیں کہ ما چو مایوس بہ، مروچی بلوچستان ءِ ورناہاں تو کوئٹہ ءِ توکا گندے، S B K university, I T university, M a university, a library ہستیں، قائد اعظم لائبریری ہستیں، اودا نندگ ءِ جاگہ نیست وانگا۔ مطلب غریبی، نیزگاری پدا ہم، بلے پدا بھی یک زانتے آتکا۔ او مئے یونیورسٹی لائبریری، سینٹرل لائبریری، اودا نندگ ءَ محلہ محلہ مردم کہ من سیٹ برسی۔ تو لازم یک رجحانے تو بوتا، بلے مئے مقصد ہمیش کہ دراہیں نوجوان، دراہیں جنک تعلیم نیمگا بیاہاں۔ بالکل۔ باز وشیں ٹوکی کتو۔ ڈاکٹر اصغر، ما ہمے جست کنوں کہ ما ہمیشہ بلیم دو نا، گورنمنٹ ءَ بلیم دو، کوئی مردمے بھی یا استادے بھی ما بلیم دو کہ گورنمنٹ ءَ اے چیز گورنمنٹ ءِ ذمہ داری ہے، اے چیز گورنمنٹ ءِ ذمہ داری ہے۔ تو یک روچ یک سیمینارے بھی، یک روچ یک ٹاک شو بھی، امپلیمنٹ ما کھزیں کنوں۔ مطلب کہ تھا مرد فرسٹ سٹیپ گی۔ بنیادی طور پر جو مئے پولیٹیکل کلچر ہے، آئی ءِ تہا ایجوکیشن ءِ بہرحال کوئی جاگہ نیست ہے۔ پاکستان ءِ جو اے ٹائم ءَ بھی جو ایجوکیشنل بجٹ ہے، اونلی 2% ہے۔ یعنی کہ یک ملکے جو کہ اودا تعلیم ریشیو باز کم ایں، اودا پورے ملک ءِ تہا یونیورسٹیز روگ والا مردم 1 فیصد ایں، اودا تعلیم بجٹ صرف 2 فیصد ایں۔ حالانکہ پاکستان جو استے ڈکار کانفرنس ءِ سگنیٹری ایں، یک انٹرنیشنل ایجوکیشنل کانفرنس بیتا سینیگال ءِ شہر ڈکار ءَ، ڈکار کانفرنس۔ ای پاکستان سگنیٹری ایں کہ آ وتی ملک ءِ بجٹ ءَ تعلیم ءِ حوالے ءَ چہ کم از کم 7 پرسنٹ تک بارتے۔ بالکل۔ مگر ما گندے کہ انگا تک ایشی سرا کوئی امپلیمنٹیشن نہیں، جبکہ ایک انٹرنیشنل آرگنائزیشن ءِ نیمگا چہ ایک تعلیمی کانفرنس بیتا اور آئی ءِ جو نعرہ سلوگنز بھی بیتگا کہ ایجوکیشن فار آل۔ ہر کسے واسطہ ایجوکیشن۔ بالکل۔ پاکستان ءَ بھی وتی اودا انڈرٹیکنگ داتا، آ چیز انڈورس کتگا، مگر امپلیمنٹیشن نے اور بار بار you N او اور یونیسکو پاکستان ءِ جو وزیر گزیراں، جو مردماں، جو ادے اتھارٹیزاں، جو حکومت ءِ مردماں بار بار آناں جست کنگیاں کہ بھائی شما یک کمٹمنٹ کتا، آ کمٹمنٹ مطلب ایکشن پلان چی اے؟ شما انگا تک چے کتا؟ اور ہر سال ما گندے کہ ہما یونیسکو ءِ نیمگا چہ رپورٹ رواں کہ بھئی پاکستان جو استے نا ایشی ءَ وتی کرا آپ امپلیمنٹ کنگا ناکام ایں انگا تک۔ تو باید اے کہ انچے کمٹمنٹ استا آنی سرا حکومت عمل بکاں۔ مئے کرا ایجوکیشن ءِ ترجیحی بنیادانی سرا باز کم ایں، جو مئے پارلیمنٹیرینز آں یا جو مئے پولیٹیکل اسٹرکچر اے یا مئے ملک ءِ جو بھی طور طریقے آئی توکا بہرحال ایجوکیشن تو باز پشت اے۔ ہمیں وجہ اے کہ مئے آبادی باز کم تعلیم یافتہ اے۔ اوور آل ما اگر بگندے، مئے آبادی انگا تک ہما پیم اسکلڈ نے، ٹیکنالوجیکلی ایڈوانس اکا نے۔ ایشی وجہ اے کہ جب تک ملک ءِ تہا ایجوکیشنل بجٹ نہ بی،